سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «بو آیریلیق ندن اولدو» ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز رئدیر. تیونرده منیم سازیمین کؤکو آلت سیملر، اوست سیملر، اورتا سیملر. بو آهنگده می عوضینه می بمل ایشلنه‌جک. و سی عوضینه ده اکثراً سی بمل ایشلنه‌جک، بعضی یئرده سی بکار اولاجاق. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغی‌سی ایدی بو جلسه‌نین. کئچک ایندی میزان به میزان آموزشه. اول میزانیمیزین چالغی‌سی بو حالتده‌دیر. اولی سکوتلا باشلاییر، سکوتون یئرینی ائلیه بیلیریک رئ ووراق، یا سکوت ساخلایاق. ادامه‌ده بیر دنه تریوله مضرابدیر، یعنی اوچ مضرابدیر. سریع حالتده وورولاجاق بیر مقدار.